Assalamu alaikum. وعليكم السلام. How are you? Good. أعوذ بالله بسم الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين صراط اهدنا الذين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. recite سورة الكوثر. إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. أو سورة العصر. سورة العصر. وال... والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. Very good. Okay, now recite سورة النصر. إذا جاء إذا جاء نصر الله نصر الله والفتح والفتح ورأيت الناس ورأيت الناس يدخلون يدخلون في دين الله في دين الله أفواجا أفواجا فسبح سبح بحمد بحمد ربك ربك واستغفر واستغفر إنه إنه كان كان توابا. توابا. إذا جاء إذا جاء نصر الله نصر الله والفتح والفتح ورأيت الناس ورأيت الناس يدخلون يدخلون. Teacher, في yeah. this is for you. Okay, thanks. في دين الله في دين الله أفواجا أفواجا فسبح سبح بحمد بحمد ربك ربك واستغفر إنه كان إنه إنه كان. Why are you unmuting? كان توابا. توابا. إذا جاء إذا جاء نصر الله نصر الله والفتح والفتح ورأيت الناس رأيت الناس ورأيت الناس ورأيت الناس يدخلون يدخلون في دين الله في دين الله أفواجا أفواجا فسبح سبح بحمد بحمد ربك ربك واستغفر واستغفر إنه إنه كان كان توابا. توابا. Tell me dua for sleeping.
اللهم باسمك أموت وأحيا. waking up. waking up. بسم الله الرحمن الرحيم. Dua for waking up. الحمد لله الذي أطعمنا وسقانا أحيانا. أحيانا بعدما أماتنا وإليه النشور. نشور. نشور. Tell me dua for eating. اللهم باسمك أموت وأحيا. And dua for doing the meal. أشهد أن محمدا بسم الله عبده. أوله. بسم الله الرحمن الرحيم. Dua for after eating. إذن الحمد لله الذي أطعمنا وسقانا وجعلنا من المسلمين. Dua for after eating. Say Alhamdulillah الذي الحمد لله الذي أطعمنا أطعمنا وسقانا وسقانا وجعلنا وجعلنا من المسلمين. والمسلمين. Teacher, Hmm? you know how Zane always gives you stars? Yeah. This is for you. Hey, tell me first kalima. First كلمة لا إله إلا الله محمد رسول الله. Rasulullah. رسول الله. Tell me meaning. There is no God except Allah. Prophet Muhammad sallallahu alaihi wasallam. Please be honored. Allah's messenger. Second kalima. من كل أشهد أن محمدا أشهد عبده. أن لا إله أشهد أن لا إله إلا الله محمد وحده وحده لا شريك له. وأشهد أن. أشهد أن محمدا عبده ورسوله. Repeat it again. Second kalima. أشهد كلمة أن لا إله. أشهد أن لا إله إلا الله محمد محمدا وحده. محمدا وحده أشهد لا. أن لا إله أشهد أن لا إله إلا الله إلا الله وحده. وحده. Now repeat from beginning. أشهد أن أشهد محمد أن أشهد. أشهد أن لا إله Hmm? إلا الله وحده لا شريك له. وأشهد أن. وأشهد أن محمدا عبده ورسوله. Okay, now recite third kalima. الكلمة أشهد أن محمدا سبحان الله سبحان الله والحمد لله والحمد لله ولا إله لا إله إلا الله إلا الله والله أكبر والله أكبر. ولا 1 minute. حول. I need to go to the bathroom. Okay.
Assalamu alaikum, sorry. Okay. ولا حول ولا حول ولا قوة ولا قوة إلا إلا بالله بالله العلي العلي العظيم العظيم العلي العظيم العظيم. العظيم. One, 1 second. Okay, I'm sorry. Help me with this one. Start قاعدة lesson. همزة فتحة با فتحة با أبا دال دبل فتحة دن أبدا وقفا أبدا. همزة فتحة ها فتحة أحا دال دبل دن أحدا وقفا أحد. همزة فتحة قو فتحة قو أخو ذال فتحة ذا أخو ذا وقفا أخو وقفا أخذ. همزة فتحة ذا قشر ذي ذانو ذال ذا القشر ذي أذي نون فتحة أذن أكفا أذن. همزة فتحة ميم فتحة أنا را فتحة را أمر وقفا أمر. همزة فتحة نون فتحة نون نون and نون أنا نون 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 ألف هم؟ نون ألف نون ألف. نون ألف فتحة أنا را. Where is Ra? Look at there now. What's this? First letter is را فتحة ب قاف كسر بخي لام فتحة لا بخيل وقفا بخل. next one. با فتحة ب را فتحة را فتحة را برا تا You have دبل read the two Ra there. را Barara. برارا Hmm? تا دبل قطرات برارات وقفا برارا. Repeat it again. با فتحة با را فتحة را فتحة را برا تا No, دبل Barara. برارا. Repeat again with spelling. با فتحة با را فتحة را فتحة برا I am not understanding. Ba fatha ba. با فتحة با Ra fatha ra. را فتحة Ra fatha ra. را فتحة Barara. برارا Ta تا double. دبل تا دبل خشرات برارات وقفا برارا. Bararano. Barara. برارات Waqfan barara. وقفا برارا. Now repeat again. um uh
با فتحة با را فتحة را فتحة را برا. No, Bara is, I've told you so many times, but you are not understanding. Why? Look at there. How many Ra there are? 1, Is one? 2, Then why are you reading one Ra? Not just making sound the one Ra. Make a sound the two Ra. Repeat 2. again. با فتحة با را فتحة را فتحة برا Barara. برارا تا دبل كسرة برارة وقفا برارا. Repeat. با فتحة با را فتحة را فتحة Make sound. Okay, make Hello. hello. Make a sound, hurry up. Okay, Ba fatha ba. با فتحة با Ra fatha ra. را فتحة را. Don't play, focus. Okay, Bara. برا Ra fatha ra. را فتحة Barara. برارا Ta double kasratin. تا دبل كسرة Bararatin. برارة وقفا Waqfan. Barara. وقفا برارا. Ba fatha ba. با فتحة با Ra fatha ra. را فتحة Bara. برا Ra fatha ra. را فتحة Barara. برارا Ta double kasratin. تا دبل كسرة Bararatin. برارة Waqfan. وقفا Barara. وقفا برارا. Repeat now yourself. با فتحة با را فتحة را فتحة برا تا دبل كسرة برارة Look at there. The first letter is. با Look at upon the ba. فتحة So make a sound ba fatha. با فتحة با Then را فتحة را now join them these both letter. با برا Then read this four. را Third one is. را فتحة را Now join these three letter. برارا تا دبل كسرة برارة وقفا برارا. Repeat again now. را Where are you? با فتحة با را فتحة را برا را فتحة را. Don't play. Focus on your lesson. با فتحة با را فتحة را فتحة برا. What did I say you? I say first read the first letter, then read the next letter, then join them, then read third letter, then join these three letter. Be quick, hurry up. Okay. با فتحة با را فتحة Join them. را First برا join these both letter. برا را فتحة را برا دبل كسرة برارة وقفا برارا. Okay, now start this one. جيم فتحة جا
عين فتحة جع لام فتحة لا جعل وقف جعل This one. جيم فتحة ج ميم فتحة ما جمع عين فتحة جمع وقف جمع Now start from here. با فتحة با را فتحة را برا را فتحة را برارا تا دبو كسرة برارة وقفا برارا Now don't forget, never ever. قاف جيم Now فتحة this one. ح فتحة سين فتحة س حسد دال فتحة د حسد وقفا حسد ح فتحة شين فتحة ش حشا را فتحة را حشر وقفا حشر قاف فتحة قا شين كسر شي قشي يا فتحة يا قشي يا وقفا قشي قاف فتحة قو لام فتحة لا قلا قاف فتحة قو قلق وقفا قلق قدم قو لام كسر لي قولي قولي قاف فتحة قو قولي قا وقفا قولي خلق. قولي دال فتحة كاف فتحة كاف This one. Okay. را فتحة را ك Hello. لا Repeat this one. okay, I'm just okay. At the first letter. First letter Just playing, not reading. Why? okay. What's the first letter is? ذال فتحة ذا Then, كاف كاف فتحة كا then. كفا Hmm. را فتحة را كثر كثر. وقفا ذكر. ذكر وقفا ذكر Now repeat yourself, but correct it. Hurry up. ذال فتحة ذا كاف فتحة كا ذكر Hmm. را فتحة را ذكر وقفا ذكر Next one. را فتحة را فا فتحة فا رفع عين فتحة رفع وقفا رفع. Teacher, What? are we gonna learn this one? Yeah. را فتحة را. رف را فتحة را قاف فتحة قا. قف فتحة قا رقا. رفع با فتحة با. با فتحة با رقبة. رقبة تا دبل كسرة. وكسرة رقبة.
ركبة وقفا فن رقبة قد رقبة ركبة را فتحة را رافة قاف فتحة قا فتقى رقا ركبة با فتحة با فتحة رقبة رفض رقابة ركبة تا دبل كسرة وضب كسرة رقبة ركبة وقفا عن رقبة قبة رقابة ركبة را فتحة را رافة قاف فتحة قا قف فتحة رقا با فتحة با رقبة ركبة تا دبل كسرة وضب كسرة رقبة ركبة وقفا ركبة رقبة. ركبة. Okay, is it enough for today? Yes. Wait, teacher, go back to the lesson. I want to show you something. Hurry up. Okay, wait. Where is it? Where is it? Oh, there it is. Okay, go here. I press this, and then I go here. This is for you. Okay, thanks for you. Okay, now can you erase it? No, I got it. I erased it. Yeah. Okay, assalamu alaikum. Bye.